21می صدی ءَ انچو کہ شما زان ئے سائنسداناں بازیں ترقی کتگ ءُ دیما اتکگ انت۔ ہمے وڑا نزیکیں روچ ءَ یک نوکیں ٹیکنالوجی ایجاد کنگ بوتگ کہ اسٹارلنک ءِ نام ءَ زانگ بیت۔ اے نوکیں ٹیکنالوجی سیٹلائٹ ءِ ذریعہ ءَ چہ انٹرنیٹ کنکشن دنت۔ بزاں کہ چد ءُ پیسر فائبر تار بچائینگ بوتگ کہ مہلوک ءَ انٹرنیٹ کنکشن دیگ ءِ واستہ۔ بلے اسپیس ایکس ءُ ٹیسلا کمپنی ءِ سی ای او ایلن مسک ءِ نیما اے نوکیں ٹیکنالوجی جوڑ کنگ بوتگ۔ اے نوکیں ٹیکنالوجی ءِ آہگ ءَ چہ نوں مزنیں فائبر ءُ دگہ تار ءِ جنگ ءِ ضرورت ہم نہ انت۔ بزاں نوں بس انٹینا ءُ ڈش ءِ جنگ ءَ چہ دنیا ءِ ہر کجا مردم انٹرنیٹ چلائینت کنت۔ بلے گیش زانگ بہ بیت کہ پیسراں کرباں کلدار ہرچ کتگیں فائبر آپٹک تار کہ یک ملکے ءَ گوں دومی ملک ءَ انٹرنیٹ کنکشن داتگ، نوں بزاں اے درست بے مانا بوتگ انت۔ انچو کہ دنیا ءِ دگہ ملکانی وڑا پاکستان ہم نوں مزنیں چیلنجے ءِ دیمپان انت۔ گیش ایلن مسک ءِ گوشگ انت کہ 2018 ءَ مئے بندات بوتگیں اے ٹیکنالوجی ءَ چہ دنیگا تک 3000 ءَ گیش سیٹلائٹ سرجمیں دنیا ءِ تہا انٹرنیٹ کنکشن دیگ ءَ آں۔ اسٹارلنک ءِ وڑیں نوکیں ءُ تیزیں انٹرنیٹ کنکشن ءِ آہگ ءَ انٹرنیٹ استعمال کنوکاں گل کتگ ءُ گیش ءَ چہ گیش مہلوک اسٹارلنک کنکشن زورگ ءَ آں۔ زانگ بہ بیت کہ دنیگا 36 ملکانی تہا 5 لکھ ءِ کساس ءَ مردم اسٹارلنک ءِ کنکشن استعمال کنگ ءَ آں۔ وش نیوز، کراچی۔